السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں استاد شاہجان داؤدی ءِ نوکیں البم و نوکیں گانایانی سرا۔ منی پلیں چاروکاں، ما یک جہدے کنگا ایں کہ ہمک جمعہ ءِ روچا مئے یک ویڈیوے اپلوڈ بی، آ سوال و جوابے بی۔ شما منی ہرچ ویڈیوانی چیرا سوال کت کنیں، انشاءاللہ ما شما سوالا پک کنیں اور شما سوالانی جواب دئیگ ءِ کوشش ءَ کنیں اور وتی ویڈیو تہا اے سوال و جواب ءِ بزاں جست و پسو ءِ ویڈیو ہمک جمعہ ءِ روچا شنگ و تالان بی۔ پلیں چاروکاں، شمارا ہر جستے کنگی ایں گلوکارانی باروا یا یوٹیوب باروا، الم جست بکنیں، انشاءاللہ ما شمئے جوابان دئیگ ءِ کوشش ءَ کنیں۔ مئے مول مراد ہمیش کہ ما شمئے واسطہ زیادہ کار بکنیں و ہما شمئے پسند چیزاں ہما بابتا ما ویڈیو ببنائینیں۔ پلیں چاروکاں، شاہجان داؤدی ءِ دو گانا ہمے زوتاں شنگ و تالان بئیگی ایں، یکے بلوچی زبان شاعر موسل گل ئیگ ایں اور یکے دگہ شاعری ئیگ ایں۔ منی پلیں چاروکاں، شاہجان داؤدی البم سرا کار بئیگا ایں اور امیت ہمیش ایں کہ آ زنڈیں عیدا یا گونڈیں عیدا ریلیز بہ بی۔ آئی سرا اچکرا باز جوانیں کار بئیگا ایں اور جوانیں مزن مزنیں سازی آئی سرا کار کنگا ایں، جیسا کہ بینجو سرا استاد رسول بخش فرید، میوزک سرا علیم بلوچ، سچوکان و دگہ بازیں مزن مزنیں سازندہ کار کنگا ایں اور اے چکرا وشیں رنگیا استاد شاہجان داؤدی اور عارف البم شمو دیما کایاں۔ پلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ اگہ شمارا دوست بو، لائک کنگا بے حال مکنیں، شیئر کنگا ہم بے حال مکنیں اور سبسکرائب کنگا الم بے حال مکنیں، پرچا کہ شمئے سبسکرائب کنیں، شمئے چینل ءَ مارا باز دلبڈی رسی اور مئے باز سپورٹ بی۔ امید کناں شما وش و سلامتیں، ہر کجائیں وش و سلامت باتیں۔ اللہ ءِ میاریں۔